إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. قال رسول الله صلى الله عليه وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني أو كما قال الله صلى الله عليه وسلم. My brothers in Islam, it is said that our beloved Habib Muhammad صلى الله عليه وسلم has stated that nikah is from my sunnah. Not any type of sunnah, but sunnah al muqita. Nikah is zurur. They say nikah is half your iman. The other half you make ibadah. You have to be safe. No, second, third, no, So he said that, as I mentioned to you, they're very great day, alhamdulillah. You brought them both into Islam. You know, you make dua for them, they make special dua, inshallah. That the both of them be strong in Islam, inshallah. Right? So, Yasin bhai, your surname? Muhammad? Sa'i. And your age now? 62. And your age now? 62. 62? 03? 09? Muhammad Sayyid Yasin did Fatima. His name was Suraj before, Surajni before. Now her name is Fatima. Daughter of our Nabi Ali Salatu Salam. The leader of the women in Jannah. And Muhammad is his name. Did Fatima give you permission for her nikah to be performed to Muhammad, to the mehr being 500 red? Do I have the permission now of Muhammad Sayyid Yasin by Hussein Harun Ahmad, Ayyub Abdullah Ibrahim Essa, who was present and they heard that she accepted? Do I have your permission now to perform the nikah to Muhammad? Bismillah. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذين تساءلون به والأرحام
إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أرسله بالحق بشيرا ونذيرا من يطع الله ورسوله فقد رشد ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا ونسأل الله أن يجعلنا ممن يطيعه ويطيع رسوله ويتبع رضوانه وسخطه فإنما نحن به وله وقال النبي صلى الله تعالى عليه وآله وصحبه وبارك وسلم وسلم عليه النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني أو كما قال الله صلى الله تعالى عليه وآله وصحبه وبارك وسلم وسلم عليه Muhammad Bhai, I have just performed your nikah, your wedding ceremony to Fatima with the permission given to me by the representative of the bride, Muhammad Sayyid Yasin Bhai, and the two witnesses, firstly known as Hussein Harun Ahmad, Ayub Abdullah Ibrahim Essa. Then we got Bilal Bhai there, and then we got I passed by as well. Do you accept this nikah? Sure. 7 years ago. Read after me, right? Nikah tuha. Nikah tuha. Wakabil tuha. Wakabil tuha. Watazawaj tuha. Watazawaj tuha. Waj tuha. Wakabil tuha. I mean, Alhamdulillah, یا الہی آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس انسان نے اپنے حبیب کی سنت کو جگایا اور جو جگائے اللہ اس کو جنت نصیب فرمائیں گے we make دعا انشاءاللہ today we made that سنت of نبی علیہ السلام who was sleeping for so many years we woke it up so according to the سنت of نبی علیہ السلام کہ اللہ سبحانہ وتعالی give us all جنت نصیب فرمائیں گے Anyone go to the sunnah? No, it's not a game time earlier. What did you do after the book? أشهد أن لا إله إلا الله
أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله looking at our time. 5 minutes, my brother. I promise you it will be worth it at the end. Huh? Our brother that just made nikah, he also cooked the food. Okay, hot sip, okay. الحمد لله الذي جعل يوم الجمعة سيد الأيام ولا نعبده ولا نستعينه إلا إياه وهو الذي فرض الصلاة الجمعة فاسعوا إلى ذكر الله والصلاة على سيدنا وعلى آله وأصحابه الكرام خصوصا الأفضل البشر بعض الأنبياء بالتحقيق أمير المؤمنين أبي بكر الصديق رضي الله تعالى عنه وعلى ناتي بالصدق والصواب أمير المؤمنين عمر بن الخطاب رضي الله تعالى عنه وعلى كامل الحياء ولكان من عثمان بن عفان رضي الله تعالى عنه وعلى غالب كل غالب علي بن ابي طالب رضي الله تعالى عنه وعلى الامامين امامين السيدين شهيدين ابي محمد الحسن وعبد الله الحسين وعلى امهما سيرة النساء فاطمة الزهراء رضي الله تعالى عنها وعلى من اشتفى الناس الحمدة والعباس وعلى ستة الباقية من الأسرة المبشرة وصار الصحابة رضوان الله أجمعين بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات وذكر الحكيم إنه تعالى جواد كريم بل رؤوف رحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا مولانا وبارك وسلم وسلم عليه اللهم صل على سيدنا مولانا محمد بعدد من قاد وقام وصل على جميع الأنبياء والمرسلين وعلى كل ملائكتك المقربين وعلى عباد الله الصالحين إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى وأولى وأزكى وأجل وأتم وأهم وأكبر والله يعلم ما تصنعون.